آ گڑا چار شاعر ءِ شاعری ءَ چہ ابید آئی ءَ پٹ پولکار لوٹی۔ اے کراچی ءَ کہ لبزانکی چاگرد ایں، اے یک زمانگے کہ بنداتی زمانگ ءَ 52 ءَ چہ کہ دیم کہ 50 ءِ دہک ءَ کہ شروع باں۔ سر، بلوچی تہنا شاعر ءِ بڈا نہ ایں، تہنا یک نبشتہ کارے کتابے نبشتہ کن یا بلوچی وانی آئی بڈا نہ ایں۔ ایشانی تب و میل چون بوتگ بلوچی زبان ءَ؟ مئے چکاں ما وس کتا کہ شما بلوچی ہیل بکنے، شما در ملکا نشتے، شما ماتی زبان گار مبی۔ سید اگر کار کن، آ گیشتریں کاراں وتی لیاری ءَ و کراچی ءَ کنتش۔ اے کیا شر نبشتہ کتا و تو وت کجام جاگہ سر بوتے؟ مات ءَ چہ ماتو گیشتر مہردار نہ بی۔ اولی بیج ءَ 80، 85 نودربر کلاس ءَ نشت۔ بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ ما شمارا وش اتک گوشیں۔ مرچی ما وتی مراگش سمبہینتا گوں ڈاکٹر رمضان بامری بلوچ ءَ۔ ڈاکٹر رمضان بامری بلوچ بلوچی لبزانک ءِ، بلوچی زبان ءِ یک ہزمت کارے کہ آ گوں مزنیں مدتے بی کہ بلوچی ادب ءِ چست و ایراں گوں بندوکیں۔ سید ہاشمی ریفرنس لائبریری ایں کہ آ ملیر دلبند ءَ ایں۔ اودا رمضان بامری ءِ کرد ستا کرزیت کہ گرانیں مشکلیں وہداں آئی ءَ اے لائبریری ءَ را وتی کوپگ چیر داتا و منزل ءَ بران انت۔ بلاہیں یک جہدے کہ اے لائبریری ءِ زندگ دارگ، دا مردمانی روگ و آیگ استیں۔ ایشی ءِ صدری ءِ ڈبہ بازیں رندا بامری صاحب ءَ را کوپگاں بوتگ۔ و ہنگ ہم رمضان بامری صاحب ءَ را ایشی ءِ ڈبہ کوپگ ءَ ایں۔ اور رمضان بامری بلوچ ءَ کہ ما بلوچی لٹریچر ءِ حوالہ ءَ چاریں، آئی یک خدمتے بلاہیں ایشیں کہ بلوچی زبان ءِ وانینگ کراچی یونیورسٹی بہ بیتیں، لیاری یونیورسٹی ءَ کلاسانی بنگیج کنگ یا لیاری ءِ دمگاں یا ریفرنس لائبریری ءِ ہما کہ کمک بوتہ اودا کلاسانی بنگیج کنگ ءَ ہم مزنیں کردے۔ ایشی ءَ ابید نقش ادب کہ اولی کتابیں واجہ ءِ کہ کورس ءِ حوالہ ءَ ایم اے و بی اے کنوکانی واستہ مزنیں کمکے نقش ادب انت۔ پدا ایشی ءَ چہ رند کتابے کیت گنجیں گوہر۔ گنجیں گوہر ءِ توکا پارسی و بلوچی ءِ بتلاں، گالریچاں، آ نزارتگ انت و شریں وڑے ءَ گیشینتگ، ہما کہ بہترین، ہما کہ شترین کہ محاورایاں یا بتلاں آ آورتگاں، بلوچاناں سر کتگاں کہ بوانے شمئے گالریچ و بتل ایشاں۔ ہمے وڑا گوں ڈاکٹر حمید بلوچ ءَ آئی ءَ لالا ہتورام ءِ کتاب ءَ را سمبہینتگ و آورتگ و وانوکاناں سر کتگ کہ بلوچ ءِ ہسٹری ءِ تاریخ ءِ راست کنگ ءَ یک بلاہیں کارے بوتگ کہ لالا ہتورام ءِ کتاب ءَ را شریں وڑے ءَ ہما اوریجنل ءَ را زرتا و آرتا سر کتا وانوکاناں۔ اے ہم مزنیں کارے گوں ڈاکٹر حمید بلوچ ءَ رمضان بامری بلوچ ءَ اے کار کتا۔ ایشاں چہ ابید بلوچی زبان و ادب کا ارتقا جو یک کتابے، اے نوک تر ہنو چاپ بوتا، اے کتاب ہم اتکا۔ ایشی ءَ ابید کابوس نامہ ءِ رجانک کنگ و پارسی ءَ کہ ما کہ واجہ تھیسس بوتا، آئی ءِ ہم چاپ کنگ بوتا۔ اور اے گیشتریں کتاب کہ دو سئے کتاباں کہ آ کراچی یونیورسٹی نیمگا چاپ بوتگاں، اے بلاہیں ارزشمندیں گپے کہ یونیورسٹی وڑیں ادارہ یا کراچی یونیورسٹی وڑیں ادارہ یا چاپ کتگاں۔ پدا واجہ جند گوں وانینگا بندوکیں پروفیسریں، فارسی ڈپارٹمنٹ ءَ کراچی یونیورسٹی ءَ وانینے۔ و وہدے کہ بلوچ اودا وانگا کایاں، بلوچانی دیما مدام در کیتیں، آیانی کمک کاریں۔ ما ڈاکٹر صاحب ترا وتی مراگشا وش اتک گوشیں۔ چندن صاحب وژنام بات واجہ۔ جی واجہ، ما چونکہ ما پروگرام کنانے بلوچ دانشوراں گوں، بلوچ کہ ما ہزمت کاراں گوں دیوان کنانے، مئے مول و مراد ہمشانی دیما آرگیں و دانکہ مئے اے سوشل میڈیا نوکیں دورا بلوچ ءِ ہما کہ پجاریں یا کہ بلوچ دانشوریں، آ بندوک بہ بی سوشل میڈیا ءَ بیت انت و بلوچ آرا بچاری، تو کہ نوکیں دور ٹیکنالوجی ءِ دوریں۔ نوں ما وتی بنگیجا گوں شما اے وڑ کنیں کہ تو یکے وتی پجارا بکن کہ کجا تئی پیدا انت و پدا تو استیں اے سفر کہ وانگ ءِ بنگیجی ایں، پدا بلوچی نیمگا آیگ ءِ سفر ایں، مارا و مئے چاروکاں اے بابت ءَ سرپدی بدے۔ کلاں چہ پیش واجہ چندن صاحب، تئی وتی ٹیم ءِ، ما کہ یوٹیوب ءَ شمئے کار کنگا ءِ، و وہد لوٹ انت و چونکہ سائنس و ٹیکنالوجی و سوشل میڈیا ءِ ٹیم ءِ و آئی ءِ دور ایں، ما شمئے منتاں گراں دل ءِ جہلانکی ءَ۔ تو یقیناً شما یک جوانیں اندازے ءَ پجار کت و منا دیشتر ایشی بارے گپ جنگی نہ ایں۔ منی نام ڈاکٹر رمضان بامری بلوچ انت و ما اگاں تو بگوش ما کجا پیدا بیتے، یبرے و تو ہم اجکہ بئے، چونکہ ما تعلق بلوچستان ایں، بلے منی پیدائش ٹنڈو آدم ءَ بیتا۔ ٹنڈو آدم سندھ ءِ یک شہرے کہ جو باز مشہور ایں، بگندے واجہ نون میم دانش ء بھی یک بلائیں جوانیں نظمے ٹنڈو آدم ء سرا، آئی کتاب بچے تتلی اور پھول، آئی توکا یک جوانیں نظمے ٹنڈو آدم ء ہم مان انت۔ ما کسان تے چہ اودا چہ کہ ما مائیگریٹ کو، چونکہ بلوچانی ہما قبائلی جنگ و اے معاملات بنت، تو گڑا ہمے زمینی معاملات بیتاں، لہتے دگہ مئے بلوچ براتاں گوں، گڑا ما ہمے زمین بہا کتاں تو یک انچیں ناخوشگوار واقعہ بوت، یک ویلے بیت۔ آ ویل ء چہ رند گڑا ما ہمشہ در اتک و شتیں وتی ہنکین ء کہ دشتیاری و اے مئے مغربی بلوچستان انت۔ کسان تاں ما پدا اتکاں وانگ ء کراچی ء، کراچی ء ما میٹرک کت، پدا انٹر کو اسلامیہ کالج ء چہ، چہ آئی ء پد ما گریجویشن ء واستہ کراچی یونیورسٹی ء ما ایڈمیشن زو۔ منی ایڈمیشن آ زمانگ ء پولیٹیکل سائنس ڈپارٹمنٹ ہم بوتگ ء و پرشین ڈپارٹمنٹ ہم بیتگ ء۔ گڑا من ترجیح دات کہ من پرشین ڈپارٹمنٹ ء برواں کہ پرچیا کہ من چونکہ بارڈر ء مردم آں، منی زبان گوں بلوچی و فارسی ء سک نزیک ء۔ من گوں کہ من پولیٹیکل سائنس بواناں، من بگندے انچو چیز سرپد بیت نہ کناں۔ من پرشین ڈپارٹمنٹ ء، لٹریچر ڈپارٹمنٹ ء من ایڈمیشن زوت، من اودا ماسٹر کو، ماسٹر ء پد من 2001 ء، 2000 ء بلکہ آئی ء چہ پیش، 94 ء من اردو کالج ء، اٹمک اردو کالج ء، ہنی یونیورسٹی جوڑ بیت۔ من اردو college as a lecturer appointment بیتاں 94 ء۔ من اودا، ہمودا وانینگ ء اتاں، چیزے ماہ رند و واجہ کامریڈ و صبا دشتیاری شہید کاینت و ہمودا مارا گوشی کہ ترا کار ہے۔ من گو صاحب تو نند، من ترا چاہ پہ کناں، گوشی نہ، دیم پٹھان ہوٹل چاہ ہمودا وریں۔ اے عجیبیں انٹرسٹنگ گپے کہ یک ہنچیں استادے کہ آ بلوچی زبان کوہیں کلاتیں شہید صبا دشتیاری آ شوہاز ہیں کہ من مردم بلوچی نیمگا چون بیاراں۔ حالانکہ بلوچی مئے ماتیں زبان ایں، بلے مارا انچو سد و سما نہ بیتا کہ ما وتی بلوچی نیمگا دلگوش گوار بکنیں۔ ما گیشتر پارسی ء نبشتہ کنگا ایں، کمو باز اردو ء وانگا ایں۔ گڑا پٹھان ہوٹل ء کہ من نندیں، صبا صاحب منا گوشی کہ منا ترا چہ اے لوٹ ایں کہ تو صبا، کہ تو بلوچی ء نیمگا بیائے، وتی دلگوش ء گوار بکنے۔ من اے پسو شک وجہ من بلوچی زبان ء بگندے گپ جنگا آیاں، من بلوچی چوکے، من بلوچی نبشتہ کت نہ کنگا آیاں۔ گڑا آئی وتی درور دا کہ من کہ شال ء کہ شتگ تاں واجہ عبداللہ جان جمالدینی صاحب ء کرا، گڑا بلوچی ریڈیو پروگرام کنگ ء واستہ من بھی ہمے عذر آرتگ کہ من ہم بلوچی وانگ لکھگ نزاناں، نبشتہ کنگ نزاناں۔ گڑا من واجہ جمالدینی صاحب ء گو کہ تو بلوچی گپ جنگ ء، تئی بلوچی کانٹی پر نے، بلوچی ہمیش ایں۔ آئی وتی درور دا، گڑا من اے حب بیت کہ من واجہ گپ ء کمو سنجیدگی ء غور و فکر بکناں۔ من دگہ جو گپے کتی، گوشی کہ تو فارسی ہمینچو بوان ئے، ہمینچو نبشتہ بکنے، تو کتاب نبشتہ بکنے، نہ کہ تو سعدی شیرازی بئے، نہ مولانا رومی بئے، نہ حافظ بئے، نہ عبدالرحمن جامی بئے۔ آ یہ مردم کار کنوک باز آں، بلے بلوچی ء مارا کار کنگ لوٹیت۔ من گو شر واجہ، من وتی کوشش ء کناں تو انشاءاللہ من ترا ناامید نہ کناں، ہمینچو کہ منی زانت ایں، من بلوچی نیمگا کایاں۔ بگندے اے آئی ء پلان ء منی حادثاتی طور پر، یعنی کہ منا ہچ پلان نیست ء، بلے منا ظاہر ہے وتی ماتی زبان دوست بی۔ من اولی، چندن صاحب، من اولی آرٹیکل یا نبشتانک نبشتہ کو تا انتخاب اخبار ء چاپ بیت، بلوچی دود و ربیدگ ء سرا۔ اے کہ بلوچی پیج ء کہ چاپ بیت، تو یقین بکن، مردم گوشاں کہ یا مردم یک مزنیں خزانگے برسی، آ یکدم آئی پاد چہ زمین ء چست باں، منی پاد زمین ء چہ انچو چست بیتا کہ وہدے من یک نبشتانک انتخاب اخبار ء دی کہ چاپ بیتا اتکا کہ بلوچی دود و ربیدگ جالا نبشتہ ڈاکٹر رمضان بامری بلوچ۔ ہاں۔ تو اے منی واسطہ یک مزنیں سکینی ء۔ گڑا من کوشش کو کہ من وتی کار ہمدا چہ بنگیج بکناں، من کہ نقش ادب انچو کہ تو ذکر کو، آ کراچی یونیورسٹی یک سلیبس کتابے کہ گریجویشن اور ماسٹر اسٹوڈنٹ واسطہ کمپلسری ہیں، اردو و پرشین والانی گا۔ من آ وتی انچو کار کتا، بلے دومی کتاب کہ گنج گوہر کہ ات، من نبشتہ کو، من بتلانی سرا بلوچی و فارسی مشترکہ بتل، مار وارتیں چی سادہ ترسی، فارسی تو مار گزیده از طناب می‌ترسد۔ اے ڈولیں بتل کہ مشترکہ آیاں، چونکہ منی پروجیکٹ یا کراچی یونیورسٹی ء انگلش ڈپارٹمنٹ ء واجہ واسطی صاحب ء، ہیڈ آف ڈپارٹمنٹ ء انگلش ء، دومی واجہ رحمان گل پالاری صاحب ء، و من اتاں۔ ما گو کہ ما ایشی چار زبان ء کار کنیں، اے کتاب ء سرجم کنیں۔ بلوچی فارسی پورشن ء من کار کناں، انگلش پورشن ء واجہ واسطی صاحب، پروفیسر صاحب کار کن، ڈاکٹر پالاری صاحب جیسے سندھی پورشن ء کار کن، یک شریں چیزے بھی دیما کئے۔ کار کہ من بنگیج کو، گڑا پالاری صاحب ء زرے وہد نیست کہ کار انچو گیشتر بکن، وتی پی ایچ ڈی دلگوش ء۔ واجہ واسطی صاحب ہم کہ نادراہی آماچ بیت، گڑا من ایوتی کار دیما بو۔ گڑا بلوچی فارسی پورشن ما سرجمیں کتابے کو گنج گوہر نام سرا۔ واحد کامریڈ منت، آئی کتاب چاپ کو اردو بازار ء سید ہاشمی ریفرنس لائبریری نیمگا چی۔ منی اولی کتاب کہ چاپ گنج گوہر۔ صبا صاحب منی گاڑی ءَ سواریں، ما اردو بازار شتیں، اے کتاب کہ من چست کتاں، من حال نہ دات استاد کہ اے کتاب بلوچی توکا فارسی من نبشتہ کتا، من سرجم کتا۔ ما اتکیں کتاب ما چست کو، من گوشتی استاد جان، حالانکہ من استاد نہ آں، بلے صبا صاحب مہر بیتا کہ من گوشتی استاد جان۔ من گوشتی کہ تو اردو بازار چے کنے رہے؟ کتاب درکار ہے، مگو واجہ لہتے چیزاں چست کنے۔ وہدے کہ کتاب کارٹن اتکا، کتاب گاڑی ڈگی ایر بیتا و سیٹانی سرا، من گوشتی کئی کتاباں تو انچکے بوجھ چست کنگا ہے؟ گاڑی آرتا ادا۔ گڑا دانگے چست کو، ونتی گنج گور جال لکھتا ڈاکٹر رمضان بامری بلوچ۔ چو منا چارتی گوشتی دانے چیز پسوئی دا، بلکہ چی جستی کو منا، اے چی گوشتی۔ گوشی استاد جان، اے یک نشہ اے۔ اے نشہ کہ تو کپتگے، اے چی درائیں نشہ ہاں زوراوریں نشہ ایں۔ ہاں۔ و ایشی ءَ یلس مکن۔ و منا بغلی کو، من حیران منتا، استاد یک جذبگے پیدا بی۔ منا گوشی کہ ما آ کارے کہ پگر کتا سوبمندی نیمگا روگیں۔ نی گیشتر کار بکن۔ و باقاعدہ تحقیقی کار بکن۔ بہرحال، لائبریری ءِ سفر کہ 2003 ءَ کہ ایشی بنشت ایر کت، ریفرنس لائبریری ءِ واجہ لالا رند تا حیات صدر کو۔ جی۔ من ہما وہدی نائب صدر بوتاں۔ آئی ءَ چہ رند واجہ سفر ہلاس بیت، لالا رند ءَ، گڑا من صدر بیتاں۔ تو بازیں مدت ءَ من کارمستر لائبریری بیتگاں، بیچ ءَ نیام ءَ واجہ غلام رسول صاحب 2 سال ءِ واسطہ بیت، پدا واجہ اکبر ولی صاحب 2 سال ءَ بیت، پدا رندا پدا اے ڈبہ منی کوپگاں اتک و مئے سجے کابینہ ہمراہی ءَ۔ تو لبزانک ءِ کار ادا چہ شروع بیتا، پدا ما یک پرشن ءِ کتابے کہ منی تھیسز ءِ بنیاد ءَ کہ بلوچی زبان ءِ سرا فارسی ءِ اثرات۔ ہاں۔ چونکہ من ایک کار بنگیج کو، گڑا منا اے بازیں مدتی ءَ کہ من 2001 ءَ پدا کراچی ءَ چہ اسکالرشپ من رسے تہران یونیورسٹی ءَ۔ من 9 ماہ تہران یونیورسٹی ءَ وانت، اودا یک استادے، استاد حاکمی صاحب کہ پروفیسر یا پرشین ڈپارٹمنٹ بلائیں نام ہے، مصنف ہے، آئی ءَ کہ کلاس توکا وانینگا ہے، گوشگا کہ جی فارسی تو گوشے، در زمان قدیم ما می‌گفتیم اشتر، حالا ما می‌گیم شتر۔ قدیم ما می‌گفتیم جن، حالا ما می‌گیم زن۔ یہ فارسی لفظ ہے نا۔ جی، جی۔ من دست چست کو، من گو واجہ، یہ تو قدیم اشتر گوشتا، شتر؟ گوشی ہو، ہنی ما شتر گوشیں۔ من گو ما ہنی یہ اشتر گوشگایاں۔ جی ہاں۔ زنا کہ شما گوشے زن، ما ہنی جن گوشگایاں۔ ہاں۔ او شما فرزند گوشے، ما چوک گوشگایاں۔ من گوشی کہ تو بچے کجا ہے؟ من بچے بلوچستان۔ گوشی بیا منی دفتر ءَ۔ من ایشی دفتر ءَ شتاں، منا گوشی کہ اصل آریا شما ہستید۔ یعنی بلوچ اصل آریا نہ کہ شما، شمئے زبان انگت تک برجم و سرجم ہے۔ مئے بگندے فارسی ءَ بازیں بدلی اتکا۔ تو ایشی ءَ یک ہمے گپ کہ جتاں، منا گوشی کہ تو وتی تھیسس اگا کنے، گڑا اے گپانا دیما بیار و ایشانا کار بکن کہ شر بی۔ ہاں۔ من برگشتاں 2001 ءَ کراچی ءَ، تو گڑا کراچی کہ اردو یونیورسٹی ما ہلاس کت، ما اتکا کراچی یونیورسٹی 2001 ءَ، 3 جولائی ءَ منی اپوائنٹمنٹ بیت، ری اپوائنٹمنٹ بیت منی۔ پدا من سلیکشن بورڈ بیت، ما اتکا ادا۔ 2005 ءَ و 2006 ءَ من وتی پی ایچ ڈی بنیاد بنگیج کو، گڑا منی وتی تھیسس عنوان لکھے کہ بلوچی زبان سرا فارسی اثرات۔ ہاں۔ بلے من کہ کار کت، من دی نہ، اصل ءَ کہ ایشے کہ فارسی زبان چہ بلوچی زبان ءِ دیما انچکیں بستارے نہ داری۔ بلوچی زبان ءِ رگ و ریشگ و آئی ءِ چیز ہمینچو باز کوہن و محکم و مضبوط ہیں، بلکہ آئی ءَ اثر ایر کتا فارسی زبان ءِ سرا۔ ہاں۔ چونکہ فارسی زبان بازار ءَ و ریاست ءَ و مارکیٹ ءِ زبان بیتا، آئی ءَ پروموٹ بیتا و بلوچی زبان کوچک و کوہ دمنانی بیتا، ہما صحرا و جنگل و کوہانی دامن ءَ بیتا، تو لہذا آئی ءَ انچو دیمروی نہ کتا۔ ہاں۔ بلے آئی ءَ وتی رگ و ریشگ وتی مضبوطی ءَ داشتگاں۔ تو من وتی تھیسس ادا کمپلیٹ کو، پدا گڑا من وتی فارسی زبان ءَ من کتابے کراچی یونیورسٹی ءَ تاریخ زبان ادبیات بلوچی۔ جی۔ اے من لکھت و کراچی یونیورسٹی چاپ کو 2018 ءَ۔ پدا ڈاکٹر حمید صاحب ءَ گوں ما ہمے تاریخ بلوچستان ہتور ہمے چو شما ذکر کو، من آئی ذکر ءَ گیشتر نہ کناں۔ تو ڈاکٹر صاحب ءِ باز حمید صاحب ءِ منت کہ آئی ءَ منا اے نیمگ ءَ پٹ پول نیمگ ءَ گیشتر رجحان منی آرت۔ پدا رندا ما یک کتابے کابوس نامہ کہ انچو شما گوشت، جی۔ آ کابوس نامہ کتاب ءِ رجانک کنگ ءَ مستریں دست واجہ اے آر داد ئیگ انت۔ داد صاحب ءَ کتاب ونتگ ءَ منا گوشتی کہ ڈاکٹر صاحب، اے کتاب ءَ تو بلوچی ءَ رجانک بکن۔ ما روگ ءَ اتیں گوادر ءَ کتب میلہ ءَ۔ جی۔ اے راہ سفر ءَ کہ اے واجہ ءَ گپ جتا، من ہما رینڈملی ما گو جی واجہ ما کنانی۔ بلے من رجانک مردم نہ آں و نہ بیتگ ہم۔ بلے اے سکین کہ داتنتی، من یک مدتے گوست، من نہ کت، گڑا یک رندے شرف شاد صاحب گوادر ءَ گوں ڈیک داں کیا واجہ اے آر داد ءَ گوں، داد صاحب گوشی کہ واجہ تئی سنگت ءَ بامری صاحب ءَ اے کتاب انگت رجانک نہ کتا۔ بلے بگندے اے ٹائم ءَ رجانک کتگ، کمپوز ہم کتگ واجہ شاد ءَ، شرف ءَ۔ ہاں۔ شرف شاد گوشی تو واجہ دل ءَ میار، بامری صاحب ءَ کتاب چاپ، رجانک کتگ و من کمپوز کتگ و برابر کتگ۔ گوشی یار، اے زبردستیں کارے بیت۔ گڑا ہمے کتاب مسودہ مرادا، ایشی پیش لفظ واجہ داد ءَ نبشتہ کو۔ آئی ءَ چہ رند کہ چونکہ رجانک اولی منی کتاب ات، گڑا ما اے کتاب کتے دیما ایں، بلوچی زبان کا تاریخ ارتقا، ایشی بھی یک عجیبی داستانے۔ کراچی یونیورسٹی پروفیسر، اردو ڈپارٹمنٹ چیئرمین بانک عظمیٰ فرمان فتح پوری، فرمان فتح پوری جنلک عظمیٰ فرمان۔ ایشی منو کہ بلوچی زبان میں ایسی کتابیں نہیں ہیں اردو میں جو کہ ماسٹر کے لوگ، بچے جو تھیسس کرنا چاہتے ہیں، اسائنمنٹ، یا وہ جو کہ ایم فل، پی ایچ ڈی کرنا چاہتے ہیں، ان کے پاس یہ چیزیں مواد نہیں ملتا ہے۔ آپ کوشش کریں کہ ایسا کام کریں تاکہ ان بچوں کے لیے ایک سپورٹ ہو۔ تو آئی ءِ گوشگ ءَ پد گڑا ما اے تاریخ ارتقا کار بنگیج کو۔ اے پدا ہم وش باتی ایں کہ کراچی یونیورسٹی ءَ چاپ کو، تو اے منی دومی کتاب ءَ کراچی یونیورسٹی ءَ چاپ کو، تو وتی خرچ و درچ ءَ گو۔ مرچی تئی دیم ءَ ہوتا و باقی سفر ءَ بلوچی زبان ءَ و باقی ما پدا، بلے بلوچی زبان ءِ حب من ءَ کہ انچو بیت کہ من بچار حب ترا چندن صاحب، شمئے ڈولیں زانتکاراں گوں یا مئے ہما دانشوراں گوں، ہما نبشتہ کاراں گوں، شاعراں گوں، ادے ترا کہ ماحول کہ رسی تو ترا حب پیدا بی۔ ما کراچی توکا نشتگیں، مارا اے شگان ہم جنگ بی کہ شما کراچی ءَ نشتگے، شمئے زبان گاجیل بیتا اردو ءَ گوں۔ بلے ما اے گپا بالکل ریجیکٹ کناں، رد کناں۔ ہما مردمے کہ بلوچی نہ منتا، آئی ءَ میار پر نے۔ آ چاہے ملیر مردم بی، گولی مار بی، فقیر کالونی بی، جہانگیر روڈ بہ بیت، یا تئی جو استیں حب بہ بیت، رئیس گوٹ یا لیاری بہ بیت۔ آئی چپ و چاگرد اردو، سندھی و پنجابی و پشتو، کچھی و ایدگہ زباناں۔ تو مارکیٹ ءَ روئے تو اردو گپ جنے، اسکول ءَ روئے تو انگلش توکا وتی چیزاں کنے۔ گڑا لا محالہ بہ ہر جہت ترا جو سے اثر زیرگ کپی۔ بلے پدا بھی اے مردماں کہ من نام گراں دیمترا کہ اشاں وتی بلوچی چون پلگارتگ و زگریں بلوچی گپ جنگا، اے آیانی وانگ ءِ کمال ایں۔ میڈیا ءِ نیمگا تو سفرے جتا، انگت تئی سفر جاری ایں۔ اے میڈیا ءِ نیمگا تئی چونیں آیگے بوت و چون اتکے میڈیا ءِ نیمگا؟ وہدے کہ کراچی ءَ، چونکہ ہاسٹل ءَ تا کراچی یونیورسٹی ءَ کہ من فارغ التحصیل بوتاں، وانگ ہلاس کو، گڑا ما اردو کالج ءَ کہ منی اپوائنٹمنٹ بیت تو اے من ترا قصہ کتاں، ما لیاری ءَ نشتگ اتاں، گڑا شہید صبا صاحب پدا ایشی توکا مزنیں عمل دخلے است۔ شہید صبا صاحب آتک منی کرا، منا گوشی کہ اے ورنا چونکہ دانش بلوچ ایں، بلوچی فلمکار ایں، وقار بلوچ ایں، ولی رئیس ایں، یوسف جان ایں، زبیر ٹھاکر ایں، در محمد افریقی ایں، اے بلا یک فہرست ایں۔ جی ہاں۔ شکیل مراد ایں، وقار بلوچ۔ وقار بلائیں نام ایں۔ گڑا اے ہمشہ تو دی بازیں نام ایں۔ تو اے مرد ءَ نعیم نثار نام ایں۔ جی بالکل، اولی بنیاد تو نعیم نثار ایر کتگ بلوچی ٹیلی فلم و گنڈو، اے مرد فلمانی کار توکا۔ گڑا ایشاں واجہ صبا صاحب منا گو کہ تو ایشانی ہمراہداری بکن۔ مردم گوشاں کہ ایشانی بلوچی زبر نہ ایں۔ ہاں۔ من گو استاد منی بلوچی ہم چو نہ ایں، گوشے نا، کمو کمو سبک سبکا تو ایشانا بلوچی نیمگا بیاران کا کہ ابا اڑے، تڑے، جڑے، سرپد، سمجھتے، گڑی گڑی چار کا، اے لبزانا تو بدل بکن۔ ہاں۔ من چرے جوانیں کارے۔ من گڑا ایشان نیاما شتاں صبا ءِ گپت ءَ پد۔ من ایشاں گوں دانش بلوچ ءَ ہور بیتاں، من وقار بلوچ ءَ ہور بیتاں، من ولی رئیس ءَ گوں، یوسف جان ءَ گوشاں کہ من ہور بیتاں، زبیر ٹھاکر ءَ گوں۔ گڑا منا یاد ایں، سلیم بوس یک کلبے ءَ، گڑا ما اودا شتیں صبا صاحب ءِ ہمراہی ءَ، صبا صاحب ءَ واجہ وقار بلوچ ءَ گوں، ولی رئیس ءَ گوں، دانش ءَ گوں، اے سنجے سنگتاں میٹنگ کو۔ گوشی شما ہرچی گوشی شما بلوچی زبر نہ، شمانی گپاں میار مہ کنے۔ ما ہم لیاری ءَ نشتگاں۔ ما وتی بلوچی شر کتا و کوشش کشا شما ہم شر کت کنے۔ بامری صاحب وتی ہمبراہ کنے و شمارا سر سوجے کن۔ من گوشت بلائیں چیلنجے۔ ہاں۔ من شتا ہمودا گڑا من اسکرپٹ لکھ دات دانش ءَ۔ دانش ءَ کہ اسکرپٹ وت نبشتہ کتا، آ منا داتا نی ما تصحیح کتگاں۔ ہاں۔ چیا کہ عباس علی زیمی زار گپتا بیتا، یار شمئے بلوچی شر نہ ایں۔ و دگہ سنگت زار گپتا بیتا، مئے دانشور استاد۔ گڑا آیاں مئے دانش بلوچ ءِ گپ اے بیتا کہ مارا کسے ہیل نہ داں، مارا سرپدی نہ داں، ما وت سرا بلوچی سے ہیل کت نہ کنیں۔ پدا گڑا ہمے بیت کہ ما کہ ایشاں گوں ہوار بیتا، گڑا ترا اے بھی من بگوشاں، من وتی سجیں پروفیسری یک کرا کو، بلوچی خدمتکار صورت ءَ ایشانی ہمراہ بیتا، من ایشانی فلمان توکا باقاعدہ رول بھی کتا۔ ہاں۔ ولی رئیس فلم ءَ، واجہ دانش بلوچ فلم ءَ، یوسف جان ءَ گا، ما رول کسانے کسانے کتگاں تاکہ ما ایشانا یک سر سمتے ءَ بیاراں۔ یک اسکرپٹ ما نبشتہ کتگا، گوادر ءِ زمینانی بابت ءَ کہ گوادر ءِ زمین بہا بئیگا اَنت تو مردم درآمد پیداک اَنت۔ گڑا من گوادر ءَ شتگ، من سجی سچویشن دیتگ، گڑا من اسکرپٹ لکھے، آئی ءِ فلم ءِ کہ ریلیز ہم بیتا، زار بئے تو گار بئے۔ ہاں۔ تو اے بلوچ ءَ کہ وتی زمین بہا کتاں، رندا ملنگ چارلی یک بلاہیں نامے۔ ہاں۔ ملنگ چارلی ءَ مئے کریکٹر داتگا کہ وت زمین کہ بہا بیاں، گڑا چک گاڑی زیری، گاڑی ایکسیڈنٹ کا، آ چک کہ بیران بی، گڑا پیریں مردے اسا دستا چرو، اے چی بژن بی۔ گڑا یقیناً اے چیز اسکرپٹ من لکھتاں، مرداں گاڑی ہستیں۔ گاڑی پراڈو، لینڈ کروزر گاڑی آں، بلے زمین بہا بیتا، نی رندا کہ گوادر دستا چشو، زمین ہمیں گاڑیانی پٹرول زر ہم دستا در نئے مردماں۔ ہاں، جی ہاں۔ بہرحال، اے مئے کنٹریبیوشن ہے۔ پدا 2004 ءَ، چندن جان، جی۔ 2004 ءَ ما پی ٹی وی ءَ یک پروگرامے کنگی گا، پی ٹی وی نیشنل ءَ، کہ بلوچستان ٹائم ہے۔ گڑا تاجدار عادل صاحب ڈائریکٹر ءَ رابطہ بیت، من شتاں آئی ءِ کرا تو گڑا منا اے موقع رسے کہ من بلوچی، بلوچستان ٹائم ءَ بلوچی پروگرام 2 گھنٹہ لائیو، ہاں۔ دوشنبیانی شپا من پروگرام بکناں۔ ادا بھی ایشی کہ اولی پروگرام کہ ما کت، منا منی مہمان زانے کہ اے پروگرام ءِ توکا واجہ انور بلوچ کہ محمل و ماگنج فلمی اڈ کتا۔ بلوچی فلمانی ڈرامہ و بلوچی فلمانی اولی بنیاد ایر کنگ و بلوچی ڈرامہ، اردو ڈرامہ توکا یک بلاہیں نامے۔ من کسانی ایشی ڈرامہ چارتگ، منی اولی روچ ءَ اولی پروگرام ءَ پی ٹی وی نیشنل ءَ گیسٹ جو استے من نشتہ انور بلوچ۔ من نی، منی نوک خشکیں، من ایشی چے گپ بجناں۔ اے پی ٹی وی، اے پروگرام، بلے چونکہ من کسانے کسانے کیمرہ فیس کتگ اتاں، تو منا اے موقع رسے کہ من مزنیں کیمرہ دیما بیایاں پی ٹی وی ءَ نیشنل ءَ۔ بہرحال من وتی پروگرام اولی کوت واجہ انور بلوچ ءَ گوں، انور اکمل بلوچ ءَ گوں، گڑا ایدا چہ منی سفر باقاعدہ میڈیا ءَ شروع بی۔ رندا چیزے مدت گوست، گڑا سبزبات بلوچستان شروع بیت۔ ہاں۔ تو ما تقریباً 3 سال کچ و کساس ءَ سبزبات بلوچستان ءَ کار کتگ ءُ صبا صاحب منی گیسٹ بیتا۔ بلے ایشی ءَ چہ پیش پی ٹی وی و سبزبات ءِ نیام ءَ 3 سال من کیبل سرا باقاعدہ لائیو پروگرام کتا۔ آ لیاری ءَ ہفتگے یک روچے، ہفتگے یک روچے ملیر ءَ۔ پدا پی ٹی وی ءَ پدا اے سلسلہ بیت، پدا و تئی سبزبات ءَ، سبزبات ءَ رند پدا من وش چینل ءَ شتاں۔ ہاں۔ وش چینل ءَ تا روچ مرچی من ہمگرنچاں۔ اے کراچی ءَ کہ لبزانکی چاگرد ایں، اے یک زمانگے کہ بندات زمانگ ءَ 52 ءَ چہ کہ اے دیم کہ 50 ءِ دہک ءَ کہ شروع باں، پدا روچ مرچی برجاہ آں۔ اے پروگرامانی برجم دارگ ءَ کجام کجام گلانی کہ ہست آنی کردار ایں و دومی آ کجام سریں مردم بوتگ کہ اے مردماں پروگرام کنان کتا و مرچی اے نیمگا اتکگ؟ چندن صاحب، بچار، یک مزنیں سفرے، ما ایشی اے واسطہ مزن گوشاں کہ ادارہ نہ بئیگ، سرکار ءِ سپورٹ نہ بئیگ، مئے تاجر و مئے ہما خیراں کہ زرداریں مردماں آیانی سپورٹ نہ بئیگ، پولیٹیشن ہما گلانی سپورٹ نہ بئیگ، پدا ہم بلوچی زبان اے کچا رستہ، ایشی ءَ کمال کتہ۔ کمال من اے واسطہ گوشاں پدا بھی کہ مئے مردماں وتی بستار مطابق، وتی ہما توان مطابق اے سجیں ڈبہ وتی کوپگاں زرتہ۔ ما بچاریں کہ لیاری ءَ بگندے مردم ءَ ہزار نام ءَ چہ یادی کناں، بلے لیاری ءِ کنٹریبیوشن و بلوچ، کراچی بلوچانی کنٹریبیوشن سک باز ایں۔ خاص کر لبزانک ءَ و سیاسی پڑ ءَ۔ سید اگر کار کن، آ گیشتریں کاراں وتی لیاری ءَ و کراچی ءَ کنتش۔ سید ڈولیں مردم۔ پدا ما گندیں کہ بانل دشتیاری ڈولکیں مردم۔ ما ایشان چو ڈیپلی نہ رواں، ایشان تہا باز، ما ایشان سرسری ترا گپا کناں کہ اے مردماں کار کتا۔ وہدے کہ سید ءَ، پدا بانل ءَ، پدا واجہ یوسف نسکندی ءَ، عباس علی زیمی ءَ، عابد آسکانی صاحب ءَ کہ بہارگاہ یک بلائیں تاریخ ءِ جداگانہ وت ہستیں۔ پدا واجہ قادر بخش مطاہر ءَ، قاسم ہوت ءَ، پدا ما بگندے ادا دیمترا کایاں کہ مئے اے ادبی مردم بیتگاں، اشاں چہ ابید صبا دشتیاری بلائیں کنٹریبیوشنے، روچ مرچی ما اے بنجل ءَ نشتگیں، آ صبا دشتیاری بنجلے۔ ہمے ڈول ءَ ما گندگائیں کہ واجہ اصغر علی آزگ ءِ نام کئیت ایں، واحد کامریڈ ءِ نام کئیت ایں، پدا ادا چہ ما گندے کہ اسحاق شمیم ءِ نام کئیت ایں، پدا ما گندے واجہ رحیم بخش آزاد بلائیں نام ادا مئے توکا، واجہ دیمتر مئے دگہ انچیں انچیں مردم ہستاں کہ ما آیانی اگہ تک تک و یک یک نام ءَ بگریں، مئے پروگرام ءَ بگندے بازیں بہرے روت۔ ہاں۔ بلے پدا گلوکاراں تو بچار، ما کہ گوشندہ بیتگاں، ما کائیں استاد ستار ءِ نیمگا۔ مرچی بلوچی ءِ توکا نیو جنریشن، نوکیں نسل ءَ کہ بلوچی ءِ سوت کہ گوش داشتن، جاڑوک و فیض محمد ءَ چہ رند آ آتکاں، واجہ استاد ستار ءَ نوکیں یک یو ٹرنے داتا بلوچی گوشندے نیمگا۔ ہزاراں شاگرداں، یک ہزار نہ، صدا شاگرداں استاد ستار ءِ۔ استاد شفیع ءِ نام کئیت ایں، استاد ولی ءِ نام کئیت ایں، ولی محمد ولی ءِ۔ جاڑوک واجہ ناکو فیض محمد بلوچ، شریفہ سعوتی، آمنہ توتی، اے درا چہ ہمے کراچی ءَ در اتکگاں۔ لہتے چہ ملیر ءَ، واجہ صالح محمد بیتا، واجہ مزار بیتا۔ اشاں چہ ابید کہ نوکیں اگر ما مردماں چاریں، آ پدا واجہ استاد عارف ہم کہ لیاری ءَ چہ وتی استاد ستار ءَ چہ ہیل کارو۔ شاہجان بلوچ بھی ہمے ڈول ءَ۔ جا باکری صاحب ایں یا کہ حفیظ بلوچ ایں، ما اے دگہ مردمان پچے گلوکارانی بازیں کنٹریبیوشن ہست ایں۔ اگر اے کنٹریبیوشن مہ بوتیں، مرچی تئی عام سیرانی توکا بلوچی سوت نہ اتکتا، مرچی اردو یا پنجابی سوت اتکتا۔ بلے وش بہتی ایشے کہ مرچی اردو اسپیکنگ سیران توکا بلوچی سوت الگ ایں۔ تو اے بلاہیں کنٹریبیوشن ہست ایں مئے گشندہانی۔ پدا فلم میکنگ آنی۔ ہمے مردماں کہ بلوچی نوجوان، بلوچی فلم کہ جوڑ کتاں، بلوچ نوجوانانی بھی رجحان وتی بلوچی نیمگا آرتا۔ آ نام اسے نعیم نثار ایں کہ شما گوشت، مئے استاد ایں، مئے برات ایں۔ ہمے ڈولا ما گندیں کہ واجہ دانش بلوچ، وقار بلوچ، یوسف جان، ولی رئیس، یہ تئی بگوشے کہ زبیر ٹھاکر یا شکیل مراد یا اختر بلوچ یا اختر دانش، اے درائیں سنگتاں وتی کمک و مدت وت اے بلوچی فلمانی۔ منا یاد ایں یک ما ترا واقعہ گوشاں، ما دانش ہمراہ اتاں، گڑا یک مردمے چہ یو ایس اے اتکگا امریکہ ءَ چہ، یک ہوٹلے داشتگ تی، گڑا مارا فون کو، ما دوئیں شتیں ہمودا، گڑا دانش ءَ زانے چی گوشے مرد کہ گوشی کہ شمئے فلمانی برکتا یا شمئے اے کہ ہمے گونڈیں گونڈیں فلم شما جوڑ کتگا، مئے چکاں ما وس کتا کہ شما بلوچی ہیل بکنے، شما در ملکا نشتگے، شما ماتی زبان گار مبی۔ بلے ما سوبمند نہ بیتگیں۔ گڑا ہمے شمئے کہ فلم سی ڈی آں توکا بیتگاں، ما اے کہ پر کتگاں وی سی آر آں یا دگہ ذریعہ توکا، مئے چکاں اے فلم چارتگاں، اے چکاں مئیگا ودن 2 منتھ بلوچی باقاعدہ گوں مارا، ما کہ بانی مات پت بیتیں، مارا گپا بیتگاں۔ من چاودا چہ ٹکٹ کتا اتکاں ادا شمارا سلام سر کناں کہ شما بلوچی اے وڑا زندگ داشتا۔ سر، بلوچی تانا شاعر بڈا نہ ایں، تانا یک نبشتہ کارے، کتابے نبشتہ کن یا بلوچی وانی آئی بڈا نہ ایں۔ بچہ یک عمارت یا ماڑی کہ تو جوڑ کنے، آئی کنسٹرکشن واسطہ ترا بازیں مواد لوٹی۔ تو لہذا بلوچی زبان دیمروی واسطہ مئے شاعراں، مئے ادیباں، مئے نبشتہ کاراں، مئے گلوکاراں، مئے جو استیں ہما زالبولاں، وتی سوت و نازینک و وتی صفت برجم داشتگاں۔ پدا ہما کہ ٹیلی فلم جوڑ کتگاں کہ ہما کہ مردماں وتی بلوچی زبان ءَ حب داشتہ۔ تو اے سبب بیتگاں کہ مئے ڈولگیں مردم ہم بلوچی نیمگا یک رجحانے، یک حبے پیدا بکاں۔ نی اے درائیں چیز کہ یک جاگہ بیتہ، نی بلوچی زبان کہ وہدے کہ 50 دہک ءَ کہ ماتا کہ بلوچی نبشتہ کنگ بیتاں، گڑا آئینی وانوکانی تعداد گیش بیان بیت۔ تو یک زمانگے انچو اتکا مردماں گوشتہ کہ بلوچی چہ اے سرڈگارا گار بی روت۔ منی واجہ، بلوچاں یک بتلے جتا، گوشی، خاندانیں مردم، شریں مردم وار بی، بلے گار نہ بی۔ سر، مئے مردماں اے ہبر باور کتا کہ بلوچی زبان آ متروک زبان نہ بی انی۔ بلوچی زبان ءَ تئی ڈولگیں ورنا یا اے ڈولگیں مردم، مرچی ما تو ادا نشتگیں، من ترا یک جاگہ سرجم برجم کیا کتا؟ ہم بلوچی زبان ءَ کتا، ہم بلوچی حب ءَ کتا۔ ورنہ ما اگر بگوشے کہ جی مارکیٹ ءَ زر کشگ سکیں آسانیں گپے، بگندے مئے بلوچی کتاب بہا مہ باں، بلے مارا اے کتاب ءِ بہا چہ گیشتریں دوستی ایشے کہ ما وتی زبان ءِ ہزمت ءَ کنگا ایں۔ تو ادا درائیں چیز ہور بیتگاں، آ بلوچی شاعر بیتگاں، آ موسیقی ءِ کلب بیتگاں، آ بلوچی فلم میکرانی گونڈے گونڈے جہد بیتگاں، بلوچی کلاس لیاری ءَ چہ بغیر کہ ما تئی فٹبال کلب ءَ، بلوچ اتحاد دفتر ءَ، اودا چہ ما شروع کتا۔ پدا ما وتی بلوچی کلاس، وتی نوبل اکیڈمی نوکلین منی اسکول ایں، من آئی ءِ توکا وتی چنچو کورس کنائینتگاں، دو دو ماہ ءَ۔ پدا ما اتکیں لائبریری ءِ توکا، واجہ غلام رسول کلمتی صاحب، واجہ عبداللہ بلوچ، واجہ گل ملیری صاحب، واجہ شرف صاحب، شرف شاد ءِ ادا مزنیں کنٹریبیوشن ایں، ادا شمئے کنٹریبیوشن ایں۔ تو اے حساب ما اے ہبرا کناں کہ ہما مردمے کہ بلوچی ءَ یک لبزے وانی نبشتہ کن، صبا صاحب ءَ گپ مدام کتا کہ بلوچی زبان ءَ کانٹ پر نہ ایں۔ اگر تو جہد کنے، ہمے زبانے کہ تو وانگ ءَ ئے، تو گپ جنگ ءَ ئے، تو ماتی زبان ئے، ایشی دیمروی واسطہ مارا درست ہور بیگ لوٹی۔ آ میڈیا، سوشل میڈیا، اکثر ما گندے کہ مرچی مدا کہ ایس ایم ایس کنگا، واٹس ایپ ان توکا، آ کہ فارسی تو کنگا، آ بلوچی نیمگا پیدا کاں۔ آ خلیج ءَ کہ نشتہ یا عربی ءَ کتا، مرچی آنی چک بلوچی کنگا ہاں۔ مرچی یورپ ءَ نشتہ بلوچی کنگا۔ صاحب، بلوچی گار نہ بی۔ سر، تو کراچی یونیورسٹی ءَ وانینتا، تو پدا بے نظیر یونیورسٹی وانینتا یا دگہ جاگہ ہم باز جاگہ وانینتا۔ تئی دیما ہمے جیڑہ چے بوتا، یکے کہ تو بلوچی وانگا بوتگے و دومی ایش انت کہ مردمانی ہمے گونڈو کہ اتکگ انت تئی کرا وانگا، ایشانی تب و میل چون بوتگ بلوچی زبان ءِ گوما؟ کراچی یونیورسٹی رجسٹرار آ ٹائما واجہ انگلش ڈپارٹمنٹ ءِ پروفیسر ءَ واجہ کلیم رضا صاحب، پروفیسر ڈاکٹر کلیم رضا صاحب ءَ، البتہ پی ایچ ڈی نہ کتگ تے، پروفیسر کلیم رضا ءَ۔ تو گڑا من ایشی گورا شتاں، آ ماہر لسانیات ءَ انگلش ڈپارٹمنٹ ءِ۔ من شتاں ایشی ءَ گوں، من گو کہ واجہ من یک عرضی دئیگ لوٹگا کہ بلوچی سرٹیفکیٹ کورس ما کراچی یونیورسٹی ءَ بکنیں۔ گوشی کہ میاں، پہلے یہ مجھے بتاؤ کہ بلوچی زبان ریٹن لینگویج ہے؟ کیا لکھی جاتی ہے؟ کیا اس کی کوئی اسکرپٹ ہے؟ ہاں۔ آپ اس طرح کی باتیں کر رہے ہیں؟ ما آئی ءَ گو کہ سر، منا تو کمو موہ بدے، من یک ساعتے رند ترا کایاں، او عرضی ءَ گون من ترا پروف دیاں، من ترا حوالہ و ریفرنس ہر شون دیاں۔ سید گنج، میراث، دگہ لہتے کتاب، ہمچو کہ منی کراچی یونیورسٹی منی دفتر ءَ اتاں، منی آفیس ءَ، من زورت برتاں، چونکہ انگلش ڈپارٹمنٹ، پرشین ڈپارٹمنٹ نزدیک نزدیک ہاں۔ من برتاں یک ٹیبل سرا ایر کتا، من گوشت کہ میاں یہ کیا ہے؟ من گو سر آپ ان کو ذرا کھول کے دیکھیں۔ وہدے سید گنجی چارے، گوشی یہ کس زبان میں لکھے گئے؟ من گو بلوچی میں۔ یہ کیا ہے؟ من گو ڈکشنری ہے، پہلی ڈکشنری سید گنج، ظہور شاہ ہاشمی کی۔ اے واجہ انڈیکس ہے صبا دشتیاری ہے، اے ہستے تئی میراث ہیں، فقیر شاد ءَ مرتب کتا، اے فلاں کتاب ہے، اے مئے جرنل رسالہ ہاں، اے مئے روتاک ہاں۔ بازیں چیز من برتگ اتاں نا، آ ٹائم روتاک گون نہ اتاں، بلے ماہتاک گون اتاں۔ منا گوشی کہ بس بس، میں سمجھ گیا، اب مجھے اپلیکیشن دے دیں، باقی دیکھ لیتے ہیں۔ من اپلیکیشن دات، منا گوشی کہ تو یک ایونٹے بکن، من اودا ایشی اناؤنسمنٹ کناں۔ ہاں۔ 2013 کہ جنوری کہ ایڈمیشن نیو سیشن شروع بی آئی توکا، یعنی 12 آخر ہیں۔ من گو مارچ ہیں۔ من گو سر، میرا پلیٹ فارم بھی ہستے۔ ہاں۔ ما ہنی چیزے روچ رند ما کلچر ڈے کنگا ہیں، اودا میں گونڈو کایاں، کراچی آڈیٹوریم ءَ، اودا ما ترا ایشا موقع دیاں تو بیا اسٹیج ءَ۔ شر ہیں۔ آتک اسٹیج ءَ، ادرائیں پبلک نشتگ انچو کہ پاد ایر کنگا جاہ نیست آڈیٹوریم ءَ، بلوچ دریساں گوں، بلوچ پاگ گوں، کباہاں گوں، بلوچ پوشاکاں گوں۔ گڑا واجہ پروفیسر کلیم رضا صاحب کئیت، اس طرح کہ ڈاکٹر بامری صاحب نے مجھے ایک امتحان میں ڈال دیا ہے۔ یہاں نہ پنجابی پڑھائی جا رہی ہے، نہ پشتو پڑھائی جا رہی ہے، نہ سرائیکی پڑھائی جا رہی ہے، نہ بروشسکی و شنائی پڑھائی جا رہی ہے، نہ ہندکو پڑھائی جا رہی ہے، نہ فلاں زبان۔ تو یہاں پہ پہلی دفعہ سرٹیفکیٹ کورس، جو کہ یہاں پہ ایک بہت بڑا صوبہ ہے، کراچی میں بہت سارے بلوچ ہیں، تو لہذا من اناؤنس کنگا آیاں کہ 2013 سرٹیفکیٹ کورس بلوچی ما اپروول دئیگا آیاں۔ زبردست۔ اے چمودا اپروول ایر بیت، بزاں کہ سنگ بنیاد ایر بیت سرٹیفکیٹ کورس کراچی یونیورسٹی ءَ 2013 ءَ۔ ایشی توکا نی من کئے ہمبراہ بیتگاں؟ کل بلوچانی دعا منی ہمبراہ آں۔ جی ہاں۔ مئے سجیں دانشورانی، ادیبانی، بلے پریکٹیکل گراؤنڈ ءِ توکا واجہ سلیم میمن صاحب، رحمان گل پالاری صاحب، مرحوم ڈاکٹر مطاہر صاحب کہ آئی ڈپارٹمنٹ چیئرمین ءَ، ڈاکٹر نعیم صاحب، پدا ہمے ڈولا مئے ایدگہ لائبریری ءِ کابینہ ءِ سنگتانی سکین، جی۔ ریفرنس لائبریری ءِ۔ من کہ اودا 2013 کہ شروع کو، غالباً شما بھی ہما دور ءِ یک نودربرے ات کراچی یونیورسٹی ءَ۔ من وشبات ایشی کہ سئے مردم نان بلوچ مئے گورا اتکاں، آئین تو یکے وترا بلوچ ایں، بلے بلوچ اس گپ نہ جتا، واجہ رحمان گل پالاری۔ ہاں۔ بلوچی سرٹیفکیٹ کورس ایڈمیشن سو، بانک بلقیس لغاری، کراچی یونیورسٹی ءِ پرشین ڈپارٹمنٹ ءِ اسسٹنٹ پروفیسر یا وانینگ ءِ پرشین ڈپارٹمنٹ۔ بانک لغاری ات، یا جنکے پنجابی اسپیکنگ یا ایم فل اسٹوڈنٹ ءَ، آئی ءَ حب اتکگ استا کہ من بلوچی ہیل کناں۔ آ جنلوک ات، I R department ءِ پروفیسر یا مرچی بعد اسلام آباد ءَ وانینگ ءَ، پدا نی آئی بی ڈپارٹمنٹ اتک کراچی یونیورسٹی ءَ، فرحان صدیقی کہ I R department ءِ یک بلائیں نام ءَ، آئی ءَ بلوچی، چونکہ آئی ءِ تھیسس بلوچی قوم پرستان سرا کنگی گا، تو لہذا یہ بلوچی وانگی گا یا ہیل کنگی کہ بلوچ چے سوچگا، چے پیر کنگا۔ تو آ اتک، فرحان صدیقی صاحب۔ تو اے مرداں بلوچی ہیل کت، مئے گورا روچ مرچی موجود ایں، اللہ ءَ زندگ بکن۔ ابید چے مئے یک سنگتے کہ مطاہر صاحب ءَ۔ چندن صاحب کہ وہدے کہ 2013 کہ بلوچی سرٹیفکیٹ کورس شروع بیت، اولی بیچ ءَ 80، 85 نودربر کلاس ءَ نشتہ بنیگا۔ یعنی کراچی یونیورسٹی ءِ تاریخ ءَ نہ کہ انچو گونڈو سرٹیفکیٹ کورس ءَ بزوری۔ ہاں۔ 2013 ءَ چہ یک سفرے طے بی تا 2023 ءَ۔ من مدام گوشتا کہ جی ڈاکٹر مالک صاحب ءَ ما گپ جتا، ما کاودا اکرم ءِ سینیٹر بیتا گپ جتا، ما دگہ مردماں گپ جتا، من واجہ ادا کراچی ءِ جو ایم پی ایم این اے بیتگاں، ما آیاں گپ جتا بلوچاں گوں، واجہ سلیم بلوچ ایں یا اے دگہ بیتگاں، بابا، مارا شما پولیٹیکل سپورٹ بکنے، ما یا ڈپارٹمنٹ کراچی یونیورسٹی بلوچی پچ کنیں۔ ہاں۔ چونکہ ادا 50 لکھ یک گفتے مطابق بلوچ کراچی و ملیر ءَ نشتگاں، تو اے مضافات ءَ تو اے بلوچی ءَ شاہ کستے بوانا۔ تو اشاں منا مکن کتا، اے واسطہ سر کراچی یونیورسٹی کہ جی بارا فنڈ نیست، اگر پولیٹیکل پارٹی یا مردم زردار مارا سپورٹ بکا، ما ڈپارٹمنٹ پچ کنیں۔ ما پی سی 1 ہم جوڑ کتا رہتا، قوم پرستاں مئے سیاستدانانی دیما آیاں یقین دیانی کتا، بلے دنیگا ہچ نہ بیتا، گراؤنڈ پریکٹیکل تو ہچ نہ بوتا۔ 2023 ءَ یک وشبہتی یے کہ چونکہ جہد مسلسل ءَ کراچی یونیورسٹی ءَ بلوچ ایز اے مائنر سبجیکٹ وانینگ بوگ ءَ ایں۔ ہاں۔ یعنی 26 شروع ایں، 3 سال پیسرا چیزے مدت شرف شاد ءَ وانینتا، بازیں مدتی ءَ پدانی بانک زاہدہ رئیس وانینگ ءَ۔ ایز اے مائنر سبجیکٹ یعنی دو پروگرام لگایاں، سرٹیفکیٹ کورس بلوچی کراچی یونیورسٹی ءَ، پدا ایز اے مائنر سبجیکٹ یعنی کہ اختیاری مضامین، سبسیڈری ما گوشنے۔ 2013 ءَ کراچی یونیورسٹی ءَ چہ ابید لیاری یونیورسٹی ءَ آر اے شاہ وائس چانسلر ءَ یک سندھی ءَ من شو آئی ریکویسٹ کت، آئی ءَ من گو کراچی سے وانینگ بہ، گوشی مجھے کچھ نہیں پتا، آپ کریں گے، اکیڈمک کونسل میں اس کو اپروول کریں گے، سب کچھ کریں گے، آپ کریں گے۔ من چہ کراچی یونیورسٹی اپروول زرتگ اکیڈمک کونسل ءَ چہ، بورڈ آف اسٹڈیز ءَ چہ، لہذا منا ہچ پرابلم، ہما فائل من زو، من لیاری یونیورسٹی 2016 شروع کت۔ ہاں۔ کوئی بلوچی زبان مئے کراچی توکا، خاص کر لیاری توکا زیادہ ضرورت ہے۔ کراچی یونیورسٹی ءَ بلوچستان چکا آیاں۔ من بلوچستان ءِ کنوینئر آں، سیٹانی کوٹہ ءِ، ریزرو سیٹانی کنوینئر آں۔ ہاں۔ تو اگر اودا 30 سیٹ ءَ ما 200 ایڈمیشن کناں، تو مطلب ایش کہ اودا کہ گونڈو کایاں، آ سرٹیفکیٹ کورس وانا، آنی مہر ہے۔ اگر مائنر وانا، آنی محبت ہے بلوچی زبان ءَ گوں۔ بلے گیشتر مارا مرچی بلوچی زندہ کنگی لیاری ءَ، ملیر ءَ، و جہانگیر روڈ ءَ، گولیمار ءَ، پکیر کالونی ءَ، اے دمگ ءَ، ہاں۔ کہ ادا گیشتر زبان زوال ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، بلے پدا ہم مردم وتی جہد ءَ داشتہ، بلے پدا اثر و کایاں۔ ہاں۔ بلے مارا اے بدبختی کہ روچ مرچی لیاری یونیورسٹی ءَ بلوچی کلاس بند ءَ، تئیں چندن ءَ اے سفر سک دراج ایں، ایشی ءَ مارا محنت کنگی ایں۔ جی۔ اے بلوچی زبان ءِ کہ وانینگ ءِ گپ بو، کراچی یا بلوچ لبزانک ءِ سفر ءِ گپ و تران بو۔ نوں تو کہ چونکہ وت کار کتا، تاریخ ءِ سرا کار کتا، بلوچی زبان ءِ یا لالا ہتورام ءِ کتاب ءِ سرا کار کتا، ڈاکٹر حمید بلوچ ءِ گوما گوں۔ اے دوران ءَ کہ بلوچ تاریخ ءَ کہ ما چاریں، تو وت کہ پٹ و پول کتا، اے کیا شر نبشتہ کتا؟ و تو وت کجام جاگہ سر بوتے کہ بلوچ اچ کجا پیداکیں، کجام راجاں بندوکیں یا نزیک بوتا، اے بابت ءَ سرپدی بدے۔ چندن صاحب بچار، بلوچ اگر ہما مردماں بلوچ بیت یا کہ نان بلوچ بیتگاں یا انگریز بیتگاں، جرمن بیتگاں یا فرنچ بیتگاں، آیانا تاریخ ءِ سرا کل راج اگہ کار کتا، ابید چہ بلوچ ءَ، چاہے سندھی بہ باں، پشتون بہ باں، یا پنجابی بہ باں، یا کہ عرب ہم بہ باں، گیشتر ما گندیں مستشرقین ءَ آیانا کار کتا۔ اصل مئے بنیادی ریفرنسز ہمایاں چہ کئیت۔ الفابین ءَ کار کتا بلوچی زبان ءِ سرا، جیمز موریئر ءَ کار کتا یا کارینا جہانی ءَ کار کتا یا کسی ءَ کار کتا، تو ظاہر ہے کہ آ بلوچ نہ بیتگاں۔ یا ما گندیں کہ ہتورام ءَ کہ کار کتا، آ ہم بلوچ نہ بیتا، رابرٹ سینڈمن ہمراہ بیتا کہ شتا اودا کہ مشرقی بلوچستان نیمگا یا خاص گالوار یا خاص علاقہ سرا کار کتا، پدا بھی آیانی منت، آیاں کار کتگ۔ ما نہ گوشیں کہ آیاں کار شر نہ کتا، آیانی وتی بستار ءِ مطابق کار کتا، بلے مات ءَ چہ ماتو گیشتر مہربان نہ بی۔ ماتو مہربانی کت نہ، ماتو آ ترا رودینی مزن کا، بلے آ مہر کہ ترا مات دا، آ ماتو دات نہ کا۔ منی گوشگ ءِ مطابق اشے، مطلب اشے، مستشرقین کار کتا، انگریزاں کار کتا، بلے آ کارے کہ تی بلوچ کنتی، آ انگریز کت نہ کا۔ ما گندے گل خان نصیر کار کتا، بہتر زیبا انداز کار کتا، ڈاکٹر فاروق بلوچ کار کنگے، ڈاکٹر فاروق زیبا انداز کار کنگے، واجہ کامل قادری ءَ کار کتا یا اے دگہ مردم کار کتا، سید جند ءَ کار کتا، صبا ءَ کار کتا یا دگہ مردم، واجہ نصیر دشتی کار کنگے یا واجہ جامع دشتی ءَ کار کتا، ہر کسے کارے کنگے، چاہے تاریخ ءِ حوالہ، چاہے لبزانک ءِ حوالہ، آ گیشتر مہرداری۔ بلے لہتے انچی چیز ہستاں کہ ترا ہیر تو بارگ بارگ چارگ لوٹا۔ پچھے دو چیزاں۔ زاناں چی بلوچاں چی ابید عرباں، انگریزاں یا درقوماں آ زاناں پرشتہ بیتگاں؟ نہ بیتگاں۔ آئین تو قبائلی جنگ نہ بیتا، بیتا، بلکہ انچو کہ عربان توکا بیتا، شاد و نادر بلوچان توکا بیتا، بلے آیانا وتی دوئیں فریق ہیرو سرپد بیتگاں۔ ما وتی ہیروز اگاں جال بجنیں، منی تی گورا پشکپی چے؟ اگر منی ہیرو، اگر ما چہ چاکر ءَ ردی کتا، ما بیا آئی ءَ ردی نیمگا ببراں، آئی ءَ کل وتی بلوچی لبزانکا چہ بکشاں، گڑا تو چو دیما روے؟ صاحب، اے یک کریکٹرے بیتگاں، نی تو آئی ءَ چہ نظریہ چرا جدائیں باسے۔ نی ما ادا کائیں کہ وہدے کہ بلوچی سرا کار کنگ، بلوچستان تاریخ سرا کار کنگ بیتا، آیاں کہ کار کتا، آنی یک نظریہ بیتا۔ آ ڈیوائیڈ اینڈ رول ءِ مطابق شتگاں۔ آیانا یک خاص طبقہ ءِ دیما برزا آرتا، دومی طبقہ جالا جتا۔ وہدے کہ ما کار کنگا اتکیں، ما مراد چوشیں مزنیں کارے نہ کتا۔ ڈاکٹر حمید ءِ منت کہ مارا ادا ہمراہی کتا، کار کتا بلوچستان، تاریخ بلوچستان سرا کہ ہما کتاب کہ اتورام کہ نبشتہ کتا، آ ما گیشتر آتا، آئی اس 450 پیج کتا، ما 850 پیج آرتا۔ آ بھی مستریں سائز ءَ۔ نی ایشی ءِ کار کنگ ءِ بنیاد چہ پیما بیتگا؟ ڈاکٹر حمید ءَ یک پروجیکٹ کہ جوڑ کتگ، من گوشتی، بامری صاحب، ایشی ءِ مزنیں بہارے برٹش میوزیم ءَ پرشین ءِ توکا ایر ایں۔ ہاں۔ ہمے مواد نہ اتورام ءَ آرتگ، حالانکہ نبشتہ کتگ اتورام ءَ، بلے آئی ءَ وتی کتاب ءِ توکا نیارتگ سرجمی ءَ، تا حدے من بگوشاں۔ پدا گل خان نصیر ءَ بھی نیارتگاں، یا دگر ہم نیارتگ، گشکوری صاحب ءَ بھی نیارتگاں۔ نی مارا ترا اے کار کنے کہ اے پرشن اوریجنل ایں، پدا ایشانی رجانک ءَ ما کار ایں۔ ہاں۔ ما کار کت، تقریباً 3 سال ءِ کچ و کساس ءَ ما اے کار کو، ما ترتیں، شتیں۔ مزنیں بہارے اے کتاب ءِ توکا کہ کسا مان نہ کتا، آ سسی پنو ءِ قصہ ایں۔ آ مان کتا۔ پدا ما کہ اے کتاب ءِ توکا کہ ہما برٹش میوزیم ءَ چہ پرشین ءَ کہ آرتگ اتاں، 250 تاک دیم تا، من رجانک کتگ و واجہ ڈاکٹر حمید ءِ ہمراہی ءَ اے من ہمے کتاب ءَ ہوار کتگ۔ ایشی تو مستریں زانے کار چی بیتا؟ مستریں کارے بیتا کہ پشتون یا پٹھانانی کردار بلوچانی سرڈگار ءِ توکا چی بیتا؟ ہمیشہ مخالفت بیتگاں۔ آ واجہ آخوند زادہ ءِ شکل ءَ آ کہ چونکہ سرکار ءِ ہمراہ بیتا، سرکار ءِ مردم بیتا، آئی ءَ اے کوشش کتا کہ اے مستریں جو معدنیات ءِ دمگاں، علاقہ ہاں، اودا پشتون بہ آباد بکناں۔ اے آیانی پندل بیتگاں، چونکہ منا چوشیں مردمے نہ بیتا، یا ما گوں سرکار ءَ انچوش نہ بیتگ، ما یکو جنگاں توکا بیتگیں نا۔ یا قبائلی جنگ بیتا یا وہ انگریزاں جنگا بیتگیں۔ ہاں۔ تو اے معاملات آئی ءَ چہ ابید بازیں دمگ کہ واجہ ہتورام نہ شتا، اودے ما بلوچستان تاریخ ءَ گیشتر ہوار کتگاں۔ بگندے انگہ ایشی توکا کمی کسری ہست۔ انگہ ایشی سرا کار کنگ لوٹی۔ ہنی من پدا دوبارہ ڈاکٹر حمید ءِ اجازت ءَ گوں من ایشی انڈیکس جوڑ کتا۔ ایشی توکا لہتے نزوری ہستاں کہ واجہ پبلشراں چاپ کتگا کہ علمی ادبی کتبا، تو پدا دوبارہ اے کتاب نہ ملگے مارکیٹ توکا۔ ما دزبندی کتگا، ایشی ءَ دگہ انڈیکس ما جوڑ کتا، تو پدا ایشی ہم ہوار کنے چاپ کت کنے، بلے بازیں معاملات ہستاں۔ نی ما اے گپا کائیں کنے کہ مئے کتاباں، مئے لبزانک خاص کر تاریخ و گپ جا، لبزانک ما چاریں کہ اگاں الفابین کار کنگیں، پدا آ ڈولے کہ واجہ اکبر بارکزئی کار کنگیں، زمین آسمان فرق ایں۔ اودا کارینا جہانی کار کنیں، باز زبردست کار کنیں، بلے اودا ڈاکٹر ناگمان کار کن، اودا جو استیں صبا صاحبا کار کتا، اودا خاص کر بلوچانی مستریں مردم واجہ بابائے بلوچی خیر محمد ندوی ءَ کار کتا، پدا واجہ سید ءَ کار کتا، او فرق کن۔ جی۔ کارینا جہانی یک ریسرچرے، بلے بلوچی زبان ءِ مجگا چونکہ بلوچ سا دے شاید بزانا۔ ہاں۔ آیانی ہزار شاباش کہ کار کنگا ہاں بلوچی، بلے لالا رند ءَ زاگ بلد کہ نبشتہ کتا، گل خان نصیر ءَ کتاب نبشتہ کتگاں، بلوچی گرامر ءَ آ بہتر بیانتے یک انگریزی نبشتہ بکن۔ جی۔ کہ نوں مئے مراگش کہ وتی گڈی سیمسراں سر بوتا، نوں ما، چونکہ تو وت یک نبشتہ کارے ئے، وانینگا ئے، بلوچی ءِ ہزمت ءَ کنگا ئے، تئی دیمتر واہگ چی انت کہ تو چونیں چونیں کار بکن یا کجام کاراں کہ تو کنگا ئے یا کجام کاراں کہ تو نوکی ایشانی واب دیستہ کہ اے کاراں من سرجم بکناں؟ کہ اولی منی وہاب یا منی واہگ آ ایش انت کہ کراچی یونیورسٹی ءَ بلوچی ڈپارٹمنٹ پچ بہ بی۔ چونکہ مئے کراچی توکا بلوچانی یک بلاہیں تعدادے نشتگ انت و ادا کہ بلوچی ڈپارٹمنٹ پچ بی، اے منی ہیالا منی واسطہ یک مزنیں کارے۔ مئے ہمینچو ادارہ ہاں کہ کراچی توکا کارا ہاں، تو آ بلوچی زبان ءَ اون بکناں۔ ہاں۔ آ لیاری یونیورسٹی بہ بیت، دوبارہ بلوچی کلاس شروع بہ بنت، کراچی یونیورسٹی واسطہ، اردو یونیورسٹی بہ بیت، آئی ءَ چہ آباد زیبسٹ یونیورسٹی ایں، حبیب یونیورسٹی ایں، ہاں۔ دگہ یونیورسٹی مئے رابطہ ہا۔ ہاں۔ ما ایون کہ حبیب یونیورسٹی بھی چیزے مدتیں شروع بیتا و بنا مدتیں کہ پدا بانکے ہستے، آئی ما گپ کتا، آئی گوشتا بالکل ما کننے کارا۔ تو مئے کراچی ہر ادارے بلوچی کلاس شروع بی۔ پدا ما اے گوشیں کہ ہما مردم کہ آنت گورا مواد بلوچی ہستاں، آیاں وتی ما پتے کنتوکا ایر کتگاں، یا آنی پت پیرکانی بیتگاں، آ اودا ڈمپاں، آیاں ریفرنس لائبریری ءَ بدیاں، ریفرنس لائبریری آیاں کمپوز کن، آیانی نام ءِ سرا چاپ و شنگ کن۔ چیا کہ اے مواد اگر ایر بباں، یا مردمے پت پیرک نوکیں جنریشن ءَ شاید اشانی اہمیت ءَ مزاناں۔ ما مرچی تئی پروگرام ءِ توسط ءَ جار جنگ ءَ آیاں، آ چہ مغربی بلوچستان ءَ ببانت، مشرقی بلوچستان ءَ ببانت، خلیج ءَ ببانت، یا ہر دمگ ءَ ببانت، آیانی گورا موادے ہستیں، آیانی امانت ءَ مئے کرا بیایاں، مارا بدینت، ما آیاں ایگریمنٹ کنیں، ریٹن آیاں دیں کہ شمئے نام ءِ سرا ما ایشاں چاپ و شنگ کنیں و شمارا ما ایشانی باقاعدہ میراثاں دئیں۔ بلے اے اگر مئے پبلک ءِ دیما بیا یک مڈی یے بی۔ تو منا اے امید ہے، مئے خلیج ءِ مردم، مئے مغربی بلوچستان ءِ مردم، مئے ترکمنستان ءِ مردم، مئے افریقہ ءِ مردم، ایون کہ پنجاب و ڈیرہ غازی خان ءِ مردم آ بلوچی زبان ءَ وتی حبا بداراں و ریفرنس لائبریری ءِ دروازگ ہر ہما مردم ءِ واستہ پچیں، چاہے جماعت اسلامی بہ بی، چاہے مسلم لیگ بہ بی، چاہے پیپلز پارٹی بہ بی، بلوچ لائبریری بلوچ ئیگ ایں۔ و منی وتی جند ءِ پلان اگر تو ایش بکنے تو من اے گوشگ لوٹگا کہ من کہ ہمینچو اے پنچ شش کتاباں کہ چاپ بیتگاں، تو من آنے بازیں انچیں نایابیں کتاباں چندن صاحب من تو راہ گپا اتیں، من گنداں تاریخ سیستان ءِ بلائیں کتابے۔ تو ایشی ءِ توکا چونکہ سیستان مغربی بلوچستان ءِ، آ بلوچستان ءِ بہارے۔ آ ٹائم ءَ تاریخ سیستان کہ 11,000، نہ، 1100 سال، یعنی 1100 سال کوانیں کتابے، آئی ما جسے رجانک کنگ ءِ جہد ءَ کنگ ءَ آں۔ چچ نامہ کہ اولی کتابے کہ سندھ ءِ توکا چچ بن سلائج ءِ کتابے کہ راجہ داہر ءِ پت ءَ بیتہ، تو آ چچ نامہ ءِ نام ءِ سرا مشہور معروف ایں، اور سندھی ءَ فتح نامہ سندھ گوشاں۔ آ کتابے ما بنگیج کتا کہ ما آئی ءَ رجانک بکناں۔ ہنی جدیدیت مئے کتابے رجانک کتا تاریخ لانگو۔ اشاں چہ ابید ما لوٹیں کہ ہما چیزاں کہ مئے چاگرد ءَ درد بوراں۔ بچار شاعری سک باز دیما روگیں، مئے ہر ورنا شاعری کنگیں، مارا ردانک ءِ تو گیشتر کار کنگی۔ مارا پٹ پول کار لوٹی، مارا ریسرچر لوٹی۔ چیا کہ مرچی اگر تو لوٹے سرکار ءَ بگوشے کہ جی منی زبان یونیورسٹی وانینگ بو، بیگ بہ بیت، آ گڑا چار شاعر ءِ شاعری ءَ چہ ابید آئی ءَ پٹ پول کار لوٹی۔ آئی ءَ ترا افسانہ نگار لوٹی، تو آئی ءَ ترا جستے کسمانک لوٹی۔ منتوار ڈاکٹر رمضان بامری صاحب کہ تو گوں ما ہمراہداری کو۔ نوں منی اے مراگش ادا آسر بی۔ ما دیمترا ہم انچیں مراگش سمبہینیں گوں بلوچ زانتکاراں دیوان و مراگش کنیں۔ ڈاکٹر رمضان بامری ءِ گپ و تران شما اشکتاں کہ ما ادا کراچی ءِ لٹریچر ءِ ما کہ راجدپتریں لبزانک ءِ آئی ءَ بزور یا بلوچ راجدپتر ءَ بزور، بلوچی کلاسانی بنگیجی بہ بیت۔ ڈاکٹر رمضان بامری ءَ مارا شریں وڑے ءَ سرپدی دا و وت چے کنگ ءَ انت، چے کتگ ئے، اے واہگ ءَ ہم درشان کتاں۔ و منا چندن ساچ ءَ گوں وتی ٹیم ءَ اجازت بدیت۔ اللہ ءِ میار ئے۔ بلوچی plate form YouTube channel.